السلام علیکم۔ لاتی بتل وانے، دلگوش بے انشاءاللہ۔ بانگ نماز سے۔ 1000 پہ کئے گریں؟ کرگوشک ستر بلوٹیت، بلے آہوگ ندارگ دگرے۔ کرگوش ستر بلوٹیت، بلے آہوگ ندارگ دگر۔ کار بکن پکا، رندا مجن چکا۔ کلاگ شیوار انت، بلے ورد ڈونڈ انت۔ کلاگ شیوار انت، بلے ورد ڈونڈ انت۔ کپتگاں کوہ کہ جہ جتگ جمپاں۔ کپوت کہ پشی ءَ گندیت، وتی چماں نز کنت۔ کور پر تچیت، کہور تن ءَ مریت۔ کور پر تچیت، کہور تن ءَ مریت۔ کچک کہ اشتاپ کنت، وتی کٹوران ءَ کور کنت۔ کار پہ کنگ، راہ پہ روگ۔ کورے کیت، چمپچی بارت۔ کورے کیت، چمپچی بارت۔ کد کدین بیت، کد ہما باندات۔ کور کہ کور انت، آپی چر چرش کنت۔ کمزات وتی کمی ءِ رگ ءَ کشیت۔ کمزات وتی کمی ءِ رگ ءَ کشیت۔ کنر بر کاریت، لٹ ءَ سر ءَ وارت۔ کار پہ تولگ ءَ کپتگ، تولگ ءَ ٹپر ءِ سر ءَ ریتگ۔ کار پہ تولگ ءَ کپتگ، تولگ ءَ ٹپر ءِ سر ءَ ریتگ۔ کار پہ کہور ءِ ایشرک ءَ کپیت۔ کاہ کوئی بور، راہ کوئی برو۔ کلگی کلمانٹ ءَ بے باور مبو۔ کوہنیں ازباب، کمیں ہیرات، گنوکیں چک ہچ درد ءَ دوا نہ کنت۔ کوہنیں ازباب، کمیں ہیرات، کوہنیں ازباب، کمیں ہیرات، گنوکیں چک ہچ درد ءَ دوا نہ انت۔ ہچ درد ءَ دوا نہ انت۔ کنگ ءِ شکار گوں آپ ءِ لردی انت۔ کیچ ءَ نہ بیت بے عمر ءَ۔ من نشتگاں راہ ءِ سرا۔ کیچ ءَ نہ بیت بے عمر ءَ، من نشتگاں راہ ءِ سرا۔ کرپاسی ءُ برزیں کلوٹ۔ ناہے برو، آپے ملوٹ۔ کرگے کشے، کرگے کشے، امب نہ ردے، امب نہ ردیت۔ کرگ کشے، کرک کشے، امب نہ ردیت۔ کرک کشے، امب نہ ردیت۔ کپوت کوکو کنت دارگز ءِ سرا۔ کپوت کوکو کنت دارگز ءِ سرا۔ کاسد ءَ دگہ بندے بوجے پر نیست۔ کاران کنت کاریگر، کاہان وارنت ڈاگی۔ کاران کنت کاریگر، کاہان ورنت ڈاگی۔ کوریں چماں پٹ ارسے باز انت۔ کور چی لوٹیت؟ دو چم روژنائی، دو چم روژنائی۔ کور ءِ دپ بندگ بیت، کور ءِ دپ بندگ بیت، بلے قوم ءِ دپ بندگ نہ بیت۔ کس وتی توشگاں پہ بدی داد نہ کنت۔ کس وتی توشگاں پہ بدی واد نہ کنت۔ کلپورگ ءُ زہریں درہند کسی دل ءِ درمان نہ انت۔ کرگوشک بہار ءَ چہ چریت۔ کرگوشک بہار ءَ چہ چریت۔ کٹے کتگ سومری ءَ گوں بگ ءِ سر ءِ نندگ ءَ۔ کٹے کتگ سومری ءَ گوں بگ ءِ سر ءِ نندگ ءَ۔ یار پہ کئے منتے تنے در آ کسے گڑ پد وانی شیشیا۔ انشاءاللہ بامید خدا۔ صفحہ 184۔ منتواراں واجہ باز۔ السلام علیکم۔ ادامہ حرف کا، لہتے بتل منتگ وانانش۔ کاران کننت شالکی، وژنام بنت مزن پاگ۔ قبر ءَ کلمپوگ مان نیست۔ کور ءِ جن ءِ پاسپان خدا انت۔ کور ءِ جن ءِ پاسپان خدا انت۔ کاہ اگہ دگریگ انت، کاہدان وتی انت۔ کوش کشیت، می دل ءَ ہچ گوات نہ جنت۔ کوش کشیت، می دل ءَ ہچ گوات نہ جنت۔ نود شنزنت، می سریگ نمبین نہ بیت۔ نود شنزنت، می سریگ نمبین نہ بیت۔ قول ہما انت کہ عمر ءَ گوں ماہو ءَ کرتگ۔ منتواراں واجہ، باریں ما ایشی بہ عنوان سرحال ہیر کناں۔ کول ہما انت کہ عمر ءَ گوں ماہو ءَ کرتگ، شی پژدر بریں بچی چی بی۔ کر و کور ءِ دست ءَ مہ کپات۔ کار ءَ کارچ ءِ نام پر انت۔ کچائیں کار کمباری انت۔ کہبگیں زال ءِ نشانی کندگ و پیش کنزگ انت۔ لنڈریں مرد ءِ نشانی گردگ و شیزارگ انت۔ ریدگیں پیش ءِ نشانی لنڈست و گوش کالگ انت۔ کمان ءَ چہ دراتکگیں تیر واتر نہ بیت۔ کلمورگ ہری کائی نہ انت۔ کلمورگ ہری کائی نہ انت۔ ڈوت پہ مولد ءَ زائی نہ انت۔ ڈوت پہ مولد ءَ زائی نہ انت۔ کلمورگ ہری کائی نہ انت۔ کیسگ ءَ دانکے نداریت، چادر ءَ صابون مالیت۔ کمبریں گوک و کندوکیں جن ءَ ہست نشان۔ کمبریں گوک روت وتی جاہ ءَ گار کنت۔ کندوکیں جن دگہ مردے یار کنت۔ کمبریں گوک کندوکیں جن ءَ ہست نشان۔ کمبریں گوک رو وت جاہے گار کنت۔ کندوکیں جن دگہ مردے یار کنت۔ کیچی ناہ پہ دانکے بات، دانک کپات ماں ہاکاں۔ بانک ہشک و حیران بات۔ کیچی ناہ پہ دانکے بات، دانک کپات ماں ہاکاں، بانک ہشک حیران بات۔ کستر مستر ءَ گندیت۔ کستر مستر ءَ گندیت۔ کوریں چم پہ سرمگ ءَ روژنا نہ بیت۔ کس نہ گوشیت کہ منی دوگ ءِ شیر ترشپ انت۔ کس نہ گوشیت منی دوگ ءِ شیر ترشپ انت۔ کارچ و گوشت تئی دستا انت۔ کیچ وتی مانزمان وتا انت۔ منتواراں واجہ، ہر پکئیں ونت تمامیں کو۔ پاک واجہان سلام برسی۔